السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، کافی ݙینہاں توں، یعنی کہ 10 توں 15 ݙینہہ تھی ڳئن، ساݙا ولاگ کائنی آندا پیا۔ ٻہوں بزی سے، اے ساݙا کم ہے، کیونکہ اے ساݙا جیڑھا دیہاتی نظام ہوندا نا، اساں کپاہ وغیرہ ٹکینے ہوندے ہیں، مال چرینے ہیں، ساݙے کیتے سب توں زیادہ محنت بس ایہو کم ہوندے۔ اے تھوڑے کُ ݙینہہ، مہینہ کھن کپاہ ہوندی ہے، ایہو چرینے ہیں تے ایہو ٹکینے ہیں۔ اوندے بعد انشاءاللہ ملدے ہیں۔ اڄ توں کم سٹارٹ کریندے پئے ہیں، کیونکہ اڄ تقریباً آخری ݙینہہ ہے یا کل دی کپاہ کھڑی ہے تھئی اختتام تھی۔ بالکل ݙیکھو سارے پاسے کݨک ہی کݨک دی ہریالی ہے، دور دور تک کپاہ دا نشان کائنی، یعنی کہ ختم تھی چکی ہے۔ انشاءاللہ تہاکوں اچھے اچھے ولاگ ݙیسوں۔ ہݨ فری تھی ڳئے میں وی تے میری نال ٹیم وی باقاعدہ۔ انشاءاللہ اس طرح کیتے فنی ویڈیو شارٹس کریسوں، فنی ویڈیو کیویں بݨینے تہاکوں او وی ݙکھیسوں، کتنی عوام ہوندی ہے، کیا کیا کرینے ہیں، کتھ وینے ہیں، تہاکوں پورا نظام وی ݙکھیسوں باقاعدہ۔ ول فنی بݨیسوں، او وی تہاکوں ݙکھیسوں، فنی شارٹس بݨا تے او وی ݙکھیسوں، لانگ بݨیسوں او وی ݙکھیسوں، تے ایڈیٹنگ وی کریسوں انہاں دی۔ اچھا اچھا ولاگ آوݨ والے ہن، انشاءاللہ تساں ریڈی رہسو۔ چینل کوں سبسکرائب مارو تے ویڈیو کر ݙیو لائک، تے انشاءاللہ ٻہوں جلد اچھے اچھے ولاگ تہاݙے کیتے آوݨ والے ہن۔ فی الحال ساݙی ڈیوٹی ایہو ہے تہاݙے سامݨے۔ انشاءاللہ ول ملاقات کرینے اڳلی ویڈیو وچ۔ اے ݙیکھو نال نال پاݨی لڳدے ہن۔ تے چھٹا شیاں تے کݨک دا، اڳوں کݨک ݙیکھو تیار تھی پئی۔ اساں وینے او کافی دور، او انہاں گھراں دے نزدیک وینے۔ او جیڑھا سامݨے زیادہ پتہ ٹاہلی والے، انہاں دے کول اساں تھوڑا پروں وینے مال چراوݨ۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو۔ تہاݙی سپورٹ دی ضرورت ہے، سپورٹ کریسو، چینل کوں سبسکرائب لازمی مریسو۔ انشاءاللہ اچھا اچھا ویڈیو تہاݙے کیتے گھن تے آسوں۔ اساں محنت کرینے، تساں ساکوں سپورٹ کیتی کرو، ہر محنت کرݨ کوں سپورٹ کیتی کرو۔ فی الحال اوئے ساہ پٹا دے، ساہ پٹا دے یار، تھک پئے سے۔ واہ سفر کیتے ہن، تقریباً کلو 1.5 میٹر کیتے ہن سے پیدل، بندہ تھک پوندے۔ اڄ لڳا۔ چلو دوستو، ملدے ہیں اڳلی ویڈیو۔ اللہ حافظ۔